رحم ته مون کي به تمام گهڻو ٿو اچي پر ڪٿي ائين نه ٿئي جو اهو رحم جو جذبو اسان جي ڳچي ۾ پئجي وڃي. انهي ڪري شهمير کي جيئن آهي تيئن ئي رهڻ ڏنو وڃي ته اسان جي لاء اهو ئي بهتر آهي. جيڪڏهن خان بهادر کي پنهنجي عزت بچائڻي آهي نه ته هن ايس پي کي ختم ڪرڻو پوندو. جيڪڏهن ايس پي ختم نه ٿيو نه ته اهو وڏو گند ڪندو. حاڪم سائين، خان بهادر ايس پي کي سزا ضرور ڏيندو. هن ايس پي کي چٽ ڪرڻ جي لاء ئي ته مون خان بهادر سان هٿ ملايو هيو. جيڪڏهن خان بهادر هن ايس پي کي نٿو ماري سگهي نه ته هن ايس پي جي ڳاڙهي بتي مان گل ڪندس. ائين چئي سگهجي ٿو ته ڪنهن وڏي طوفان کان پوء ڪنهن بيد مشڪ جو وڻ پنهنجي پاڙن کان اکڙي هيٺ ڪري پيو هجي، پر ان وڻ کي کڻي واپس اڀو ڪري بيهارڻ ماڻهوء جي وس جي ڳالهه آهي. پر جيڪو وڻ پاڻ سهاري سان بيهاريو وڃي، انهي مان ڇانو جي ڪهڙي اميد؟